سرکار دا چرچا رہ ویسی۔ ہر کوئی دیوانہ میݙے مصطفیٰ دا ہے، ہر کوئی دیوانہ میݙے مصطفیٰ دا ہے، نوکر زمانہ میݙے مصطفیٰ دا ہے، ہر کوئی دیوانہ میݙے مصطفیٰ دا۔ ہن علم عمل خاموش اتھاں۔ ہن علم عمل خاموش اتھاں، معراج دے پندھ ٻہوں دور دے ہن۔ اے نظر کریم دی جلوے وچ، اوکوں آئے مزے کوہ طور دے ہن۔ او جیڑھے دیس توں سئیں گزر ڳئے، اتھ کم نہ کہیں بشر دے نور دے ہن۔ اتھاں رحمت کوئی نی پڄ سڳدا، جتھاں پہنچے قدم حضور دے ہن۔ اتھاں رحمت کوئی نی پڄ سڳدا، او جتھاں پہنچے قدم حضور دے۔ ہر کوئی دیوانہ میݙے مصطفیٰ دا ہے، نوکر زمانہ میݙے مصطفیٰ دا ہے، ہر کوئی دیوانہ میݙے مصطفیٰ دا۔ تہاݙا ذکر اچا یا رسول اللہ۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ تہاݙا ذکر اچا کونین کنوں، جتھاں تہاݙی حد اتھاں کون ونڄے۔ کیا بات ہے۔ اے ہر کہیں دی حد، تہاݙی کوئی نہیں حد، جے ہے کوئی حد اتھاں کون ونڄے۔ تہاݙا سفر شروع جتھاں نور دی مک ڳئی سرحد، اتھاں کون ونڄے۔ اے ڳالھ تاں رحمت واضح ہے، او جتھاں ڳئے احمد اتھاں کون ونڄے۔ ہر کوئی دیوانہ میݙے مصطفیٰ دا ہے، ہر کوئی دیوانہ میݙے مصطفیٰ دا ہے، نوکر زمانہ میݙے مصطفیٰ دا۔ کوئی ثانی نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ خلافت۔ نعرۂ حیدری۔ کیا بات ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ الحمدللہ، اس محفل دے جیڑھے نقیب محفل ہن، انشاءاللہ تھوڑی ہی دیر بعد سٹیج دی زینت بݨسن۔ انشاءاللہ تساں توجہ نال، محبت نال سبحان اللہ، الحمدللہ الیندے رہسو۔ کوئی ثانی نہیں حسن دے ویر دا، کوئی ثانی نہیں حسن